تربت ءَ رند کہول ءُ بزنجو کہول ءِ نیاما 5 ماہ ءِ جنگ ءُ دعوی ءَ پد صلاح ءُ تپاک کنگ بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ءَ میر امام یعقوب بیل بزنجو ءُ مذہبی شخصیت واجہ شیخ عبدالکریم ءِ جہد ءُ کوشست ءَ آئی ءِ لوگ ءَ امام رند، خالد رند، نسیم رند ءِ کہول ءُ حاجی ناگمان بیل بزنجو، حاجی اصغر بیل بزنجو ءِ کہول ءِ نیام ءَ 5 ماہ ءِ جنگ ءُ دعوی ءَ پد تصفیہ کنگ بوت۔ واجہ شیخ عبدالکریم ءَ رند ءُ بزنجو کہول ءِ سروک بگلگیر کتنت، وت مہ وت ہور ءُ تپاک ءُ شیر ءُ شکر کتنت۔ اے ساہت ءَ میر یاسر بہرام رند ءُ دگہ سیاسی ءُ چاگردی شخصیت مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ اے ساہت ءَ شیخ عبدالکریم ءَ دیوان ءِ تہا رند ءُ بزنجو کہول ءِ مردماں نصیحت کت ءُ گوشت کہ دو کہول ءِ دشمنی ایوکا دوئیں کہول ءِ دشمنی ءِ میانا نہ بیت، بلکیں ایشی ءَ چہ تیوگیں راج پریشانی ءِ آماچ بیت ءُ ناتپاکی ءِ تہا تاوان ءَ ابید دگہ ہچ نیست۔ ما وت مہ وت راج ءُ کہول ہور ءُ تپاک بہ بنت، دانکہ راج ءُ کہول ءِ پدریچ دیمروی کت بہ کنت۔ اے ساہت ءَ نوجوان چاگردی راہشون میر غوث بخش بزنجو ءَ بیل کہول ءُ رند کہول ءِ مردمانی راہشونی کت ءُ تصفیہ جرگہ ایمنی ءِ گوما آسر بوت۔ عکس کش بلال بہار ءِ ہوری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔